je sais que tu sais, et tu sais que je sais. Et aujourd'hui, j'ai pris un peu de temps, un peu de retard pour répondre à une question qui me tient à cœur et qui tient beaucoup, et beaucoup de Marocains, c'est le Muqata'a. Le Muqata'a, c'est un événement pour tout le monde. Il est nouveau, il est impressionnant quant à la technique et au résultat. Et il fallait que j'attende pour voir, comme tout le monde. Alors, pour commencer à parler de Muqata'a, وما هو الرأي ديالي في هذا المقاطعة. Personnellement, أنا شخصيا depuis longtemps que je l'ai démarré المقاطعة. المقاطعة بعدد ديال الأشياء في les boissons gazeuses, les boissons alcoolisées. ربي هناني certains biscuits حلهم قراو مع عباد الله, ils sont pleins de produits toxiques. Il y a plus de sucre que de cacao. قرا غدا تقاطعهم بلا ما تشاور معايا, بلا ما نتشاور معاك, تقول هذا البرودوي واخا يعطوه لي بلا فلوس ما غنشربوش ولا ما غادي ناكلوش. وبعد الاشياء اللي تافهه اللي ما صالحالكش للدار ما غادي تشريها بارسونوبيزم, تضيع الفلوس عباد الله, ما يمكنش. المقاطعه حتى ديال الابناك, انا قاطعت واحد الابناك لانه تتمشي تجبر تعمل دي بريليفمون ايريغولي, هذا تيزول لك هادي, هذا تيزول لك هادي, هذا تيزول لك. مشي لي غروند سيرفاس, الا خلصتي اسبيس تيزيد عليك 3 دراهم و4 دراهم في الفاكتوره, وإلا خلصتي باكات بونكير تيزول لك داك 3 4 دراهم. الضعيف دائما واكلها بضلوعه, وهادشي وقع لي هاد الصباح. المقاطعه صالحه بزاف, ولكن ما عندناش les armes le jour où la libération des prix a été instituée. Et c'était nécessaire, libérer les prix pour rendre les choses démocratiques, premièrement, et pour favoriser la concurrence. صالح المستهلك. أنا تنبيع هنا قرعة ديال الماء مثلا بجوج دراهم, ويا ريت يكون بجوج دراهم لانه رابح فيها بجوج دراهم. مترو ديال الماء بجوج دراهم عباد الله, الله يجعل شي بركه. والاخر خصو يبيعها بدرهم و90. هاد لا ليبراسيون دي بري ما جابش النتيجه اللي كنا تنتسناوها, بالعكس اتفقوا بيناتهم باش يبقى دائما الثمن عالي وتيزيد يعلى. هذا خص السلطات تدخل في هذه الامور. Il y a une concurrence qui était déloyale parce qu'il y a un complot derrière. C'est important à dire. ما يمكنش انا نشوف الفلاح تيبيع الحليب ديالو ب4 دراهم لتر وقلتها اون جوان ديرني, ونمشي لي غروند سيرفاس ونجبرو تيتباع ب9 دراهم و10 دراهم, وزولوا منه الزبده وزولوا منه زول. ماشي هذه المشكله اللي تتألمني, هي انه ما كاينش شي مصلحه اللي تتراقب على هاد الاثمنه وتقول لهم اوب اغو اريتي, سي با نورمال. بعت شريتيه ب4 دراهم معروفه مفضوحه, الفلاحه كلهم تيبيعوه ب4 دراهم وقل من 4 دراهم. عيا يدير له لو هاش تي, عيا يدخلوا في تو سكو فولي لا ستيريليزاسيون, هذه يوصل ل 6 دراهم عباد الله. وهذاك الفلاح مسكين واكلها بضلوعه, والمستهلك واكلها بضلوعه, ولا تيمشيو داك الملايين, لانه هادشي على نطاق المغرب كله. الوغ كاين جوج ديال الحلول. الحل الاول هو الناس ينوضوا يعملوا مظاهره وهذاك الشيء, وغادي ندخلوا في لا بايونيت, غادي ندخلوا في الجيش, غادي ندخلوا شي تيهرس الحيط, شي تيهرس هادي, والعوافي تيشعلوا العافيه في الطوموبيل, تيهرسوا الطوموبيلات. هذاك الشيء عشناه وعرفناه. اللي خلاق اليوم عجيب. عمري ما كنت ننتظر حمله من طرف الفيسبوك ولي ريزو سوسيو بحال اللي تنعمل دابا الان, وتجيب الاكله ديالها والنتيجه ديالها بدون تدخل الجيش, بدون تدخل السلطات, بدون حتى حاجه ما وقعت. الحمد لله الناس يدوزوا قدام
داك المياه تيشوفوها انا الساعه الصباح لي غروند سيرفاس سي بور فوا تيدوزو قدام لي ستاسيون ديسونس تيشوفوهم تيضحكوا تيدوزو بحالهم تتسقسيهم تاخذ لك اسيدي هذه مقاطعه. سي دونك اون نوفيل تكنيك. Et cette nouvelle technique, il paraît qu'elle est payante, elle est très payante, puisque les prix, هودو شي شويه شنو معناتها الناس اللي مسؤولين طيحوا الثمن عرفوا فهموا بانه عيقوا. ولكن هذيك الشركات كلاوها بضلوعهم. غادي نقولها لكم الصراحه، لانه ردة الفعل ديال الناس اللي عملوا المقاطعه مهمه جدا، ولكن ملي تتقاطع شي حاجه تتبقى لك في الذاكره ديالك دون طون سوبكونسيون، ما غادمشيش لهاد لا ستاسيون نمشي لوطر ستاسيون. هاد الناس اللي عملوا هاد البساله خصهم يصلحوا، ويمكن غادي يوصلوا باش يبدلوا الاسم ديال الشركه ديالهم. فعاوت لي غادي يبيعوا لك ليسونس بواحد السميه معلقه قدامك غادي يبدلوا الاسم ديالها. دونك انا شخصيا تنظن بانه هاد الوسيله à travers les réseaux sociaux est très intéressante, mais c'est une arme à double tranchant. Je le dis à double tranchant. Elle a gagné, nous avons gagné grâce à Facebook et aux réseaux sociaux. ولكن الخطر ديالها هو تيمكن نطرقوا على شي مواضيع اللي غادي يمكن يسبوا واحد المصيبه عند شي ناس يوقع لهم افلاس تماما. ها اللي حبيت نقول. Il faut encourager la concurrence. Il faut contrôler les prix. Quand c'est abusif, il faut arrêter. Il faut que les autorités arrêtent cette flambée des prix. ماشي هي في الليسانس، ماشي هي في الحليب، ماشي هي في الماء، مواد أخرى كاينة. كونت برودوي دو لوكس يدبروا شغالهم يطلعوهم ولا يهودوهم. تنشوف تنبقى نضحك تنجبر العيالات تمشي يشريو ان ساك دو لوي فيتون ولا فويتون ولا ما عرفتش كيف تعيطوا له ب 10 000 20 000 50 000 dirhams même plus. C'est une robe très chère. تمشي dans des grandes surfaces où ils claquent pour acheter un gâteau à 30 dirhams, à 40 dirhams, à 60 dirhams, pour prendre un café à 20 dirhams. هذاك شغلهم. أنا ما غنمشيش لذاك المحلات. Mais je ne vais pas empêcher que ces lieux existent. ما تنقولش السميات ديالهم. هاد لي جون واحد المشكله تتوقع معاهم. ils vont sélectionner les clients وفين لا ديمقراطيه. انا خصني ندخل فين ما كان المحلات كلهم ندخل لهم، وخصني يكون الدخله بلا فلوس، لان هذه بلاد ديالنا حره ما خصنيش تشد عليا شي بيبان، ونشوف الثمنات الا كانوا ما تيهمونيش غندخل نشوف ونخرج بحالي. Il faut pas qu'il y ait de sélection des lieux qui doivent être normalement publics. Mais ceux qui veulent acheter à des prix exorbitants, ça les regarde. Je pense que, mon point de vue, cette arme est très utile. Elle nous a empêché l'effusion de sang, des manifestations à outrance, et c'est une arme qui va réveiller des sonnettes d'alarme en disant attention, il y a une barre qu'il ne faut pas dépasser. Attention à certaines personnes qui profitent de la faiblesse des consommateurs. مثلا c'est impossible غادي نعاودو نرجعو لي فوسفات au Maroc. انا تنفلح تنصوب لونغري تندير لونغري في البلاد ديالي. لي فوسفات ils sont très chers. غادي يحلوا لنا عاود واحد المواضيع. certaines banques تيلعبوا il y a pas de contrôle. واش انت نزلتي ان كونت سور كارني وعندي دي بروف حليتي ان كونت سور كارني وتيزول لك منه دي بريليفمون الوغ كو نورمالمون ما خصوش يزول ان بريليفمون. وملي تمشي عندك لا سيدي لا ما يمكنش سي امبوسيبل سي كونتر لا لوا. Donc j'encourage ce genre d'événement. Je suis très heureux que ça puisse avoir donné des résultats. Et il va continuer à donner des résultats. Puisque les Marocains, ils s'aiment entre eux. Ils sont solidaires. Et c'est pour cela que j'ai tout le temps eu confiance dans les Marocains en me disant vive les Marocaines, vive les Marocains,
Et bien sûr, vive le Maroc!